أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. مۇھاجىرەتتىكى ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ھەممىڭلارغا ئاللاھنىڭ سالامى، رەھمىتى ۋە بەرىكىتى بولسۇن. مەن ئۆزۈمنى تونۇشتۇرۇپ ئۆتسەم، مەن شەرقىي تۈركىستان دۆلىتى خوتەن ۋىلايىتى گۇما ناھىيەسىدىن ئۆمەر مۇھەممەد بولىمەن ۋە ھازىر تۈركىيەنىڭ سامسۇن شەھىرى 19 مايىس ئۇنىۋېرسىتېتى ئىلاھىيات فاكۇلتېتى ئۈچىنچى سىنىپ ئوقۇغۇچىسىمەن. ۋە بۇنىڭلا بىرلىكتە مۇھاجىرەتتىكى قېرىنداشلىرىمىز تەرىپىدىن ياخشى كۆرۈشىگە ئېرىشكەن ۋە تونۇلغان ئەھلى سۈننەت بىلىنگەن ئېھسان شەنئوجاق ئۇستازىمىزنىڭ قۇرۇپ چىققان ئىفھام مەدرىسىسىدە تۆتىنچى سىنىپ ئوقۇغۇچىسى بولۇپ داۋام قىلىۋاتىمەن. يەنى يۇتۇب قانىلىنى قۇرۇشۇمدىكى مەقسەت، ئەلۋەتتىكى، تېخىمۇ تالانتلىق، ئالاھىدىلىكى كۆپ ئۇستازلارغا، يەنى ئەدەپسىزلىك قىلىش ئەمەس، بەلكى ماڭا ئوخشاش ئوقۇۋاتقان ئوقۇغۇچى قېرىنداشلىرىم بىلەن ھەمپىكىرلەشمەك ۋە چۈشەنگەنلىرىمنى ئورتاقلىشىش نىيىتىدە قۇرۇپ چىقتىم. بۇ يۇتۇب قانىلىدا مەن ئۇنىۋېرسىتېتتا، مەدرىسىدە ئوقۇغانلىرىم ۋە قارشىلاشقان بەزى مۇھىم نۇقتىلارنى سىزلەرگە سۇنۇپ، پايدىلىنىپ قېلىش ۋە ئۇنىڭدىن باشقا، ئاللا ئەززە ۋە جەللە ئەسر سۈرىسىدە دېگىنىدەك، «وتواصوا بالحق وتواصوا بالصبر» دېگەن بۇ ئايەتنىڭ روھىغا ئاساسەن، بىر-بىرىمىزگە ھەقنى تەۋسىيە قىلىش نىيىتىدە قۇرۇپ چىقتىم. تۇنجى ۋىدېيومىزنى فاتىھە سۈرىسى بىلەن باشلاشنى توغرا كۆردۈم. نېمىشقا فاتىھە سۈرىسى؟ چۈنكى فاتىھە سۈرىسى پەقەت پەرز ناماز قىلغان بىر مۇسۇلمان ھەر كۈن فاتىھە سۈرىسىنى 17 قېتىم ئوقۇش مەجبۇرىيىتى بار. بىز ناماز ئوقۇشنى ئۆگەنگەن ۋاقتىمىزدىن باشلاپ ھازىرغا قەدەر ھەممىمىز فاتىھە سۈرىسى ئوقۇغان ھالدا ناماز ئوقۇيمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «لا صلاة إلا بفاتحة الكتاب». فاتىھە سۈرىسى ئوقۇلمىدان ئوقۇلغان ھەر قانداق كىشىنىڭ نامىزى ناماز ھېسابلانمايدۇ دېگەنلىكى ئۈچۈن مۇشۇنداق قىلىمىز. ئەسلىدە بىز فاتىھە سۈرىسىنى ئوقۇش ئارقىلىق ئاللا ئەززە ۋە جەللەگە بولغان باغلىقلىقىمىزنى بىلدۈرىمىز. بىز بۇنى فاتىھە سۈرىسىنىڭ مەزمۇنلىرىدىن ۋە باشقا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىفلەردە بايان قىلغان پەزىلەتلىرىدىن بىلەلەيمىز. شۇنىڭ ئۈچۈن مەن فاتىھە سۈرىسىنىڭ مەزمۇنىنى دىققىتىمنى تارتقانلىقى ئۈچۈن دەرسلەردە بولسۇن ياكى ئوقۇغان تەپسىرلەردە بولسۇن، سىزلەر ئۈچۈن ھەم بېرىلىش نىيىتىدە فاتىھە سۈرىسىنى تاللىدىم. فاتىھە سۈرىسىنىڭ مەنالىرىمۇ بۇنىڭ ئىنتايىن مۇھىملىقىنى بىزگە بايان قىلىپ بېرىدۇ. مەسىلەن، قانداق دېگەن ۋاقتىمىزدا، بىز مەسىلەن، «الحمد لله رب العالمين» دېگەن ۋاقتىمىزنىڭ ئۆزىدە، بىز خۇددىكى بۇ يەردە ئاللا تائالاغا بولغان ئىمانىمىزنى، يەنى بىز بۇ يەردە ئاللا تائالا پۈتكۈل ئالەمنىڭ رەببى، پەلەك بولسۇن، دۇنيا ئالىمى بولسۇن، پۈتۈن ئالەمنىڭ رەببى بولغان، يا ئاللاھىم، سېنى تونۇدۇم ۋە ساڭا ھەمدۇ سانا كەلتۈرىمەن، دەپ ئاللا تائالاغا بولغان باغلىقلىقىمىزنى بىلدۈرگەن بولىمىز. «الرحمن الرحيم» دېگەن ۋاقتىمىزدا، يا رەببى، مەن گۇناھ ئىشلىسەم، يەنى ھەممىمىز بۇ دۇنيادا گۇناھ ئىشلەيمىز. يەنى مەن گۇناھلام ئىشلىسەم، ئۇ گۇناھنىڭ پەقەت كەچۈرۈم قىلغۇچىسى، مەغپىرەت قىلغۇچىسى پەقەت ۋە سەنسەن دېگەن ھالدا، ئاللا ئەززە ۋە جەللەگە بولغان، ئاللا ئەززە ۋە جەللەنىڭ رەھىم سۈپىتىگە بولغان باغلىقلىقىمىزنى بىلدۈرگەن بولىمىز. ئۇنىڭدىن كېيىن «مالك يوم الدين» دېگەن ۋاقتىمىزنىڭ ئۆزىدە، خۇددىكى بىز دەيمىزكى، يا رەببى، مەن دۇنيادا ياشاپ ئىشلىگەن پۈتۈن ئەمەللىرىمنىڭ ھەممىسى، پۈتۈن ئەمەللىرىمنىڭ ھەممىسىنىڭ بىر ھېسابى بولىدۇ. بۇ ھېسابنىڭ سورىغۇچىسى ۋە ھېسابقا تارتقۇچىسى قىيامەت كۈنى ۋە سەنسەن دېگەن ھالدا قىيامەت كۈنىگە بولغان ئىمانىمىزنى بىلدۈرگەن بولىمىز. ئۇنىڭدىن كېيىن «إياك نعبد وإياك نستعين» دېگەن ھالدا، يا رەببى، مەن سېنى تونۇدۇم، بۈيۈكلۈكۈڭنى تونۇدۇم، يېگانىلىقىڭنى تونۇدۇم ۋە ھېساب سورىدىغانلىقىڭنى بىلدىم، يا رەببى. بۇ سەۋەبلىك پەقەت ۋە پەقەت ساڭا ئىبادەت قىلىمەن، رەب دەپ سېنى تونۇيمەن. سەندىن باشقا ھېچبىر ئىلاھ، ھېچبىر ياراتقۇچى يوق دەپ بىلىمەن دېگەن ھالدا، ئاللا ئەززە ۋە جەللەگە بولغان، تامامىيلە ئاللا ئەززە ۋە جەللەگە بولغان باغلىقلىقىمىزنى بۇ يەردىن يەنە بىر قېتىم بىلدۈرگەن بولىمىز. ئۇنىڭ كېيىن «إياك نعبد وإياك نستعين». «إياك نستعين» دېگەن ھالدا، يا رەببى، مەن بۇ قىلغان ئەمەللىرىمدە ۋە سەن ئۈچۈن تۈزگەن پىلانلىرىمدا، سېنىڭ رىزالىقىڭنى كۆزلىگەن بۇ يوللىرىمدا ۋە داۋايىمدا پەقەت ۋە پەقەت سەندىن ياردەم تەلەپ قىلىمەن. بۇ داۋا، سېنىڭ رازىلىقىڭ ئۈچۈن بولغان بۇ داۋا، دۆلەت قۇرۇش بولسۇن، سېنىڭ رازىلىقىڭ ئۈچۈن بولغان بۇ داۋا، باشقىلارغا ياردەم قىلىش بولسۇن، سېنىڭ رازىلىقىڭ ئۈچۈن قۇرغان بۇ داۋا، مىللىتىمگە خىزمەت قىلىش بولسۇن، بالىلىرىمنى تەربىيەلەش بولسۇن، ۋە ياكى ئوقۇش بولسۇن، ھەممىسىدە پەقەت ۋە پەقەت سەندىن ياردەم تەلەپ قىلىمەن دېگەن ھالدا، يەنە باشتا ئاللاھقا بىلدۈرگەن شۇ باغلىقلىقىمىزنى تەكراردىن تىلگە كەلتۈرگەن بولىمىز. ئۇنىڭدىن كېيىن، إياك نعبد وإياك نستعين دىن كېيىن، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين دېگەن ھالدا، يا رەببى، سەن مېنى بۇ سېنىڭ يولۇڭدىن كېتىش ئۈچۈن، سەن غەزەپ قىلغان، سەن رازى بولمايدىغان ئۇ ئىنسانلارنىڭ يولىغا ئەمەس، يا رەببى. سەن ئۈچۈن ئۆزىنى پىدا قىلالىغان، سەن ئۈچۈن ياشىيالىغان، سەن ئۈچۈن پۈتۈن ئەمەل-ئىبادەتلىرىنى سېنىڭ رىزالىقىڭغا توغرا كەلتۈرەلىگەن شۇ ئىنسانلارنىڭ يولىدا بولۇشقا نېسىپ قىلغىن، يا رەببى. يەنى ھىدايەت نېسىپ قىلغىن. بۇ ھىدايەت بىلەن سېنىڭ رازىلىقىڭغا ئېرىشەلەيدىغان بىر ئەمەل نېسىپ قىلغىن دېگەن ھالدا، ھەر فاتىھە، ھەر نامىزىمىزنىڭ ھەر رەكىتىندە ئاللا ئەززە ۋە جەللىگە بولغان بۇ باغلىقلىقىمىزنى ئېلان ئەتكەن بولىمىز. ئەگەر قېرىنداشلىرىم، ھەقىقىي مۇشۇ ئايەتنىڭ مەناسىنى بىلگىنىمىزدەك ۋە ھېس قىلغىنىمىزدەك قەلبىمىز بىلەن، روھىمىز بىلەن ئەگەر ياشىيالىغان ۋاقتىمىزدا، خۇددىكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئايلىنىپ قالغۇدەك دەرىجىگە قىيىن ئەھۋالغا قالغان بولسىمۇ، يەنە ناماز قىلىش ئۈچۈن تەكرار-تەكرار غۇسلى ئالىپ ناماز قىلىشقا تەييارلىق قىلغان. ئەڭ ئاخىرىدا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇنى ناماز قىلىشقا بۇيرۇغان، يەنى نامازغا بولغان ئۈنۈمىنى تاشلىغان. ئەسلىدە بۇ ناماز دېگەنلىك، يەنى فاتىھە سۈرىسىنىڭ بۇ يەردىكى مۇھىملىقى، يەنى ھەر بىر ئىنسان ھەر نامىزىدا ئۆزىنىڭ ياراتقۇچىسى، ئۆزىنىڭ رىزىق بەرگۈچىسى، ئۆزىنىڭ قوغدىغۇچىسى بولغان ئاللا ئەززە ۋە جەللىگە بولغان باغلىقلىقنى بىلدۈرگەنلىكى ئۈچۈن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ خۇددىكى بۇ يەردە نامازغا مۇشۇنچىلىك دىققىتىمىزنى، مۇشۇنچىلىك مۇھىملىقىنى ئىپادىلەپ بەرگەن. ۋە ئۇنىڭدىن باشقا ھەزرىتى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ سۇيىقەستكە بولۇنغان ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە نامىزىنى بۇزماستىن داۋام قىلغان. يەنى بىر ئىنساننىڭ قەلبى ئاللاھقا ھەقىقىي باغلانغان ۋاقىتتا، ئاللاھ بىلەن بىرلەشكەن ۋاقىتتا، ئۇنىڭ ماددىيىتى نېمىگە ئۇچرىسا ئۇچرىسۇن، ھەر ئىشىدا ئاللاھ رىزالىقى، ھەر ئىشىدا ئاللاھ تائالانىڭ توغرا يولدا، ئاللاھ تائالانىڭ بىلدۈرگەن يولدا بولۇپ بولماسلىقى ئۇنى مەشغۇل قىلىدۇ. بۇ سەۋەبلىك، ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ھەممىمىز ئۈچۈن مۇھىم بولغان ۋە ھەممىمىز ھەر كۈن مۇسۇلمان دەپ ئۆزىنى ئېتىراپ قىلغان ھەر كىشى ھەر كۈن ئوقۇيدىغان بۇ مۇھىم نۇقتىغا سىلەرنىڭمۇ پايدىلىنىپ قېلىشىڭلار ئۈچۈن دىققىتىڭلارنى تارتىشنى خالىدىم. ئاللا ئەززە ۋە جەللە دېگەنلىرىمنى ئۆزۈمگە ۋە سىلەرگە تېخىمۇ پايدىلىق ۋە مەنپەئەتلىك بولۇشقا نېسىپ قىلسۇن. ھەر ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن.